ماوي جي چيو ته سنهي سوئيء سبيو، سنهي سوئيء سبيو، مون ماروء سين من. هڻي هڻي کڻ هلم جا، هڻي کڻ هلم جا ته وجهان تن. ڪيئن ٽوپايان ڪن، ڪيئن ٽوپايان ڪن اباڻيء ابر ري. اهو آهي عزت جو معيار، اهو آهي ڪردار. هڪڙي ڇوڪري آهي اها بادشاهه جي ڪوٽ ۾ آهي پر بادشاهه سان ٺاهه نٿي ڪري. ڇو جو ان کي ٻڌائي ٿي ته هي اسين جيڪي مارو جيڪي ماڻهو آهيون اسين جيڪي سانگي آهيون اسان جي ڪلچر جي توکي خبر ئي ڪونهي اسان جيڪي غريب مسڪين ماڻهو جيڪي جهنگن جا جهانگي آهيون اسان جو ساهه جيڪو آهي هڪ ٻئي سان سبيل آهي. عمر کي چوي ٿي سنهي سوئيء سبيو. هيئن مڙئي اڀريون سڀريون سوئيون ٿينديون آهن. سنهي سوئيء معنيٰ اسان جو جيڪو سٻنڌ آهي يا جيڪو تعلقات آهي يا اسان جو واسطو آهي اڻ ٽٽ آهي، اسين هڪ ٻئي کان الڳ ٿي نه ٿا سگهون. سنهي سوئيء سبيو، مون ماروء سين من. هڻي کڙ هلم جا، هلم، نماڻائي، نيازمندي، پنهنجائپ، پيار، هڻي کوڙ هلم جا تهه وڌائون تن، ڪيئن ٽوپايان ڪن. هو ڪن ٽوپائينديون آهن مايون يا ٻار ننڍڙي هوندي ئي ٻارن کي ٽوپائيندا آهن ۽ ڪنوارين ڇوڪرين کي به شادي کان اڳ ۾ ڪن ٽوپائيندا آهن ته جيئن ان ۾ ايرنگ پائي سگهجن. هڻي کوڙ هلم جا تهه وڌائون تن. ڪيئن ٽوپايان ڪن، اباڻيء ابر ري. معنيٰ سوئي به اباڻي کپي، سوئي به منهنجي مائٽن جي هجي. جيڪڏهن مون کي ڪن جيڪڏهن ٽوپائڻا به پيا ته اهو تنهنجي سوئي سان آئون ڪن ڪونه ٽوپائيندس. معنيٰ اها توسان مٽي مائٽي ڪانه ٿيندي. اسان جي معيار جي توکي خبر ئي ڪونهي ڪا، اسان جو معيار ڇا آهي اسان جو. هي بادشاهيون اسان جي لاء ڪجهه به نه آهن. اها تمام معمولي ڳالهه آهي. اصل بادشاهي اسان جو وقار آهي، اسان جو شان آهي، اسان جو مان آهي، اسان جو ڪلچر آهي، اسان جو اسان جون سريتون آهن اسان جون. عمر بادشاهه کي چئي ٿي توکي خبر ئي ناهي اسين ڪير آهيون، اسين ڪيڏا وڏا ماڻهو آهيون. بادشاهي نه پاڙيان، بادشاهي آئون پاڙيان ئي نه، هن کي ڀيٽ ئي نه ڪريان پنهنجي بادشاهي سان، پنهنجي زندگي سان. بادشاهي نه پاڙيان، سرچو سوئيء سان ڍڪي اگهاڙن کي. ڍڪي اگهاڙن کي ڏس نه سوئي آهي سڄو ڏينهن جيڪو آهي اگهاڙن کي ڍڪي ڏي پاڻ اگهاڙي پئي. ڪين ڍڪيائي پاڻ. ڍڪي اگهاڙن کي ڪين ڍڪيائين پاڻ. پوء اهي ڪهڙا ماڻهو آهن جن جي ايڏي وڏي تون تعريف پئي تعريف پئي ڪرين واکاڻ پئي ڪرين. معنيٰ جيڪي بادشاهي کان به وڏا آهن بادشاهن کان به وڏا آهن. معنيٰ تون انهن جي اسان سان ڀيٽ ئي نٿي ڪرين. چي ها ايڏا وڏا ماڻهو. بادشاهي نه پاڙيان سرتيون سوئيء سان. سرتن کي حال احوال ٻڌائي پئي. عمر سان مون جهيڙو ڪيو مون. پوء مون ان کي چيو ته ڪڏهن به جيڪو توسان ٺاهه ڪونه ٿيندو. هي بادشاهي بادشاهي اسان جي لاء ڪجهه به ڪونهي. بادشاهي نه پاريان. بادشاهي نه پاڙيان سرچو سوئيء سان، ڇو ته ڍڪي اگهاڙن کي، اهي ماڻهو اگهاڙن کي ڍڪين ٿا، پاڻ اگهاڙا رهن ٿا. مسڪين ماڻهن کي کارائين ٿا، انهن جي مدد ڪن ٿا، پاڻ پنهنجي حال تي خوش آهن. اهي وڏا ماڻهو آهن. انهن کي سمجهڻ جي لاء ٻيهر ڄاپي ڄاڻ عبر جي اوصاف کي ٻي زندگي توکي وٺڻي پوندي انهن ماڻهن کي سمجهڻ جي لاء ٻيهر ڄاپي ڄاڻ عبر جي اوصاف اهو آهي لطيف جي زندگي جو معيار اهو آهي سنڌ جو ڪلچر سنهي سوئي سبيو مون مال رسي.